غريب آباد جون ناريون، غريب آباد جون ناريون. ڏس حڪيم، ريٽ الو. اڙي هيڏي نڀاڳا، هي ڳوهه ٻوٿيو توکي الو ٿو چئي. استاد هن کي ڪهڙي طاقت آ جو مون کي الو چئي. وڏو پڙهيل آيو آ، داڙا ڦاڙا ڪري اسان سان انگريزي ڳالهائي. استاد هي تو وارو شاگرد يعني ڪي مون کان پوء جيڪو اهو شاگرد نڀاڳو جانو اٿئي. جانو؟ What Janu? I am Johnson, doctor Johnson. ۽ تون ڪير؟ اڙي هيڏي ڳالهه ٻڌ، ڪلهه ڪلاڪو ڏينهن آ. ها وتندو گهٽين ۾ گبت کپائيندو، ڪيڏي مهل ڇولا کپائيندو، ڪيڏي مهل ٻارن کان لائي کسيندو. نڀاڳو پنهنجو پاڻ کي معتبر ٿو سمجهي. نه وڃو فيصلي تي، مهرباني ڪيو. ڀلي پوء وڏيرو اسان کي ٽنگائي ڇڏي. نه هوندا پئسا، نه هوندو سڱ، ته پوء ڇا ڪندو وڏيرو يا نصرو؟ توهان ڇا ٿا چاهيو ته اسان مٿي اگهاڙيون ٿيون، پاڻ کپايون، پنون وڃي توهان جي لاء. ڪو نه پننديونسيون. اسان چيوسين نه ته ڪنهن سان ملڻ جي ضرورت ڪونهي، نه نصرو سان نه وڏيري سان. هن سڄي جوء ۾ اهڙو شخص نصرو آهي بس. معنيٰ ته توکي پنٿ پير ڏنو اٿس، ان لاء پڇ لڪايون ٿو وڃين. سچي ٻڌاء شريف، نظرا ڪٿي آهي؟ نه ته مان قبر تائين به تنهنجو پيڇو نه ڇڏيندس. ڇو جو شريف ائين گهر ڇڏيون هليو ويو، انهي ۾ ڪو سبب ته هوندو نه؟ ۽ تون اهو به معلوم ڪر ته انهي ڇوريء کي جيڪڏهن هن لڪايو آ ته لڪايو ڪٿي اٿئي؟ بابا، مان نه ٿو سمجهان ته شريف ايڏو ڏاهو هوندو. پنهنجا نه مار وڏيرا، پنهنجا نه مار، موچڙو کڻ راڄ پاران. صفا ڪي ٽرڙا آهيو، چوڻ به نه وٺو، راندو مون تي ٿا آڪريا اچو. اڙي مان ڪو توهان جو ويهاريل آهيان ڇا، جو جيئن وڻيو پيا توهان اڪيو. اڇا، معنيٰ ته جيڪو اسان چيو اهو کوهه ۾ وڃي پيو. غريب آباد جون ناريون. بابا هي مان ڇا پيو ٻڌان؟ واقعي ڇوڪري کڄي وئي آهي؟ بابا پڻي ته توهان جي جيئڻ جا سڀ رستا بند پيو ڪري. هن کي ته ڪو سمجهائڻ وارو آهي الائي نه. ماما، ماما ڪنڌ جهڪائي ڇڏيو اٿائين، پر ڇا ڪيون؟ تنهنجي ماء به ان سان ان ڪري ڪونه ٺهي، ٻيو ڪو لٺيون ته ڪونه هڻندو هيس. ويچاري لڇي لڇي مري وئي. دلاور، تنهنجي والد ڏي منهنجو پلان ته رهندو اچي ٿو نه؟ ماما، سڄي غريب آباد ۾ کڻي ڏٺو ڪيو اٿم، ان لاء ته توهان وٽ پنڌ پيو آهيان ته ڪو پير کر کڻو، ٻانهن موٽرائي ڏيو ته ڪو ڪنڌ مٿي کڻو ماما. دلاور، آهين تون به صفا سوکڙي. الله ادي جي آخري نشاني آ، توسان ڪهڙو ڪوڙ. باقي جي ڇوڪري اتي هئي ته بي آزار، پر جي هاڻي کڄي وئي ته بي آزار. پر هيڏي الزام ته نصرو تي لڳو هوندو نه؟ ٻيو ته منجهيل ٿو ڏسان، پر پوء به پڪ اٿم ماما ته اهو ڪم بابي جو آ. ۽ هاڻي وري ڳولا شروع ڪئي اٿئي. چوي پيو ته ڇوڪري هاڻي نه اسلم جي ۽ نه شريف جي. مار پڻي به مڙس ڪو جهونجهار آ. هتي ڀاڻ کي هن عمر ۾ باهه لڳي آ. وپلي ته ڪونه ٿو دلاور، ڪجهه جاچ ته لهيس. ماما مون کان زور آ، تون رڳو مون کي سهائتو ڪر. ابا هن ڀيري نصرو ڪونه بچندو، ڇو ته ٻئي ڀائر توهان ان جا مخالف ٿي بيٺا آهيو. هن جو سندرو توهان ٽوڙي ڇڏيو آ، هو ڪٿي به ڪونه کٽندو. باقي رهي ڇوڪري، ان کي ته هو ڳولي رهيو آ. اهو هڪڙو ئي گنج آ. باقي رهي اها ڇوڪري، مان هن عمر ۾ اها ووڙ ان ڇوڪري کان ڪونه ڏيندس. ويل هئي جو هن ويچاريء سان ويل ٿيو. الائي الائي ڪير کنڀي کڻي ويس. سڀئي تون پنهنجي پنهنجي ڌيء کي سنڀالي نه سگهي، پنهنجي ڌيء کي. شبانه هئي، تون هئين. وڏي ڳالهه ته شميء جي هوندي. ماستر، سڀائي کي سڀ خبر آ، مون سان ته الي ٿي، من توسان ڪا سچي ڪري. ڇا؟ سڀائي کي سڀ خبر آ ته پوء ايڏي ڳالهه هلائي ڇو اٿو؟ الي ٿي ته ڇا ڪيون چاچا، آخر ماڻهو جو ٻچو آ، ڳالهه لڪندي ته ڪونه نه. خبر نه ٿي پوي ته سان ڪهڙو کيل ٿو پيو ڪري. مون کي ڏسيو ته سهي نه. جواب ڏي سڀائي ته شمي ڇا ٿي چوي؟ ڇا ٿي چوي شمي؟ ها، باقي جيڪڏهن تون انهي ڊرامي جو بک آهين ته بس. هاڻي مون کي اهو ٻڌاء ته ڪاڏي موڪلي ٿي ڇو؟ ڪنهن سان موڪلي اٿئي؟ ڇو موڪلي اٿئي؟ مون کي جلدي ٻڌاء ته ڪو مان پلو ته ڪيان نه. ادا، منهنجا پتا تنهن رن ئي ساڙي ڇڏيا آهن. صبح کان وٺي جو پئي آ. مان ڪڇان نٿي ته وڃي ٿي مٿي تي چڙهندي. مائي تون ڪوسي ڇو ٿي ٿين؟ هن به ڪو ڏٺو آ ڇا؟ هن جو به شڪ آ. ائين اڀي ٿي ٿيندي وڃي. ادا، مان ڌيء کڻائيندس يا مان پنهنجي ڌيء ڀڄائيندس؟ اچيف ٿي ڪا ڳالهه سمجهه ۾؟ ادا، مان جنهن تي ڪک نه سهان، ان تي ڀت ڪيرائيندس. پنهنجو ابو ڏاڏو پڙهائيندس. جي نه مون کي ٿوري به ڪل هجي ها ته ڪوٽ ڏياري ڇڏيان ها. آخر سڀائي آهيان سڀائي. بابا ته آخر وئي ڪاڏي؟ تون به بي خبر، مان به بي خبر. ڀلا توهان مان ڪو ته مون کي واٽ لائي نه. اهو نصرو هوندو، خدا ڪو چٽ ڪريس، انهي شميء سان شامل. مان ته انهي ڏينهن ئي چيو هيو ته اها رن ڪنهن سانگ سان آئي آ. ايترا ڏينهن اڳي گهر ڪونه ٿي ياد آيس، هاڻي اوچتو جو گهر ياد پيو اٿس. پنهنجي غلطي مون مٿان نه مڙهه مائي، سڄو ڏينهن تنهنجي ڇوڪري تنهنجي حال ڀائي هئي، هاڻي وري چوين ٿي ته شمي ڀڄائي آ. شرم ڪر شرم، سڌو سنئون ٻڌاء مردن کي ته ڪاٿي لڪائي ٿئي. ماٺ ڪر، نٿي ڪڇائين ته وڃي ٿي مٿي تي چڙهندي. تو وڃائي آ منهنجي ڇوڪري، تو، نصرو سان گڏ تو وڃائي آ منهنجي ڇوڪري. آئون چوانء ٿي منهنجي ڌيء پيدا ڪر، نه ته اهي چوٽيون پٽي اهڙو حشر ڪنديسانء جو راڄ کان وڃي ڦٽ ڇٽرائيندينء. ها، ڇوڪري اتي ئي ڇٽي، تهان رڳو پنهنجن ڄنڊن پٽڻ ۾ پوريو. بابا ڪو نياپو نڙو، ڪو آيو ويو يا بس ائين اڏامي وئي. در کليل رهيو، ڪو آيو هوندو، ڪنهن سان ته هلي وئي هوندي. پر سائين توهان وڙهڻ ۾ پوريون، توهان جو ڌيان هجي ته ڪل پوي نه. شبانه، بابا تون ٻڌاء. ادا مون کي ڪل ڪانهي ڪا، مون کي ته ظفر جي جهوليء ئي هيڻو ڪري ڇڏيو آ. ادا نازڻ، هنن زائفن مان ڪا ڪل پوندي ڇا؟ هي ته پنهنجي خفن ۾ پوريون، اسان کي رڳو اها خبر پوي ته ڇوڪري پنهنجي مرضي سان وئي آ يا ڪير کڻي ويو اٿس ته ڪو پير نشان ڏسون، هل ته هلي ٿاڻي تي ڏسون، باقي هنن مان ڪا خبر ڪونه پوندي، هي ته رڳو دڦ تي ويٺيون آهن. يار پيارا، تڪڙ ڇا جي آ بابا، ڪا جاچ پيچ ڪيون، ڪو پنڌ پير، ڪو پير گهرو. ڀلا ٿاڻي وارن کي هلي ڇا ٻڌايون؟ پنهنجي هلي ٽوپي هٿ سان لهرايون ته ڇوڪري کڄي وئي يا کنڀجي وئي يا ڀڄي وئي. بابا پوليس کي اهو ٻڌائينداسون ته ڇوڪري کي نشي وارو ڪپڙو رکيائون نڪ تي ۽ کڻي ويا. پاڻهي پئي پيرا کڻندي بس. الله رکندڙ مير جمعدار ان ظفر کي مان ڪهڙو جواب ڏيندس. آهيان ته هلڻ کان لاچار بڻايو. هل. هل هل اٿ ته هلون. ڳالهيون سڀني جون ٻڌئي. انسانن جي عشق کان ته پکين جو پيار ڀلو. پکيو الڻ سان عشق ڪيو، الڻ الڻ تهان سان عشق ڪيو. جا ابا، علم جا ابا، تون جيڪڏهن ٽنگون ٽيڙيون ڪيون ستو پيو هوندين ته پوء مون کي هڪڙي ڳالهه ٻڌاء ته باقي هن قوم جو ڇا ٿيندو، بندن جو ڇا ٿيندو؟ اٿ ڏور، ڏور بابا سفر سان ڏور. اڙي نڀاڳا جڏهن ٿو اچين اچي ٿو آرام ۾ خلل وجهي. ڀاڳا مس مس ته اک لڳي. ماستر پنهنجو ته حال يار اهو ئي ٿو. جڏهن کان اک لڳي توسان تڏهن کان اک لڳي ناهي جڏهن کان. قدردان مهربان استاد نازڙ خان هي جيڪا عذرا آهي نه زمين تي آ نه آسمان تي آ وچ تي ٽنگي پئي آ اٿ هلي لاهيونس. تون پنهنجي پر ۾ راڄ جو چڱو مڙس آهين تنهنجي ڀاڻيج به آهي ٿي سگهي ٿو مستقبل ۾ تنهنجي نونهن به ٿي سگهي. اٿ ماستر اٿ. اٿ ڙي ماستر پوي ڪا خبر مچايون ڌم چر اٿ ڙي ماستر. جاڳ ماستر جاڳ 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 ماستر جاڳ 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 ماستر. گوڙ کڻي مچايو نه وڃي ڪو ٿيٽر بيٽر ۾ ڪم ڪر هتي ويٺو به ڦلي. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا ٿيو ٿي هلڻ؟ اڄ ته صفا ريس لڳو پيو آهين، صفا ائين هوائن ۾ پيو اڏامين. بسڙي جمعدار لٿي ٽڙ ٽڙ، يا ته جايون تي کپئين يا ته ڦڙا لڳو ستو. ظفر اتي ڇٽو، عذرا جو ڪو پتو ئي ڪونهي. ۽ اسان وارو هي وري چڱو مڙس جيڪو آهي، اتي پيو ٿو سهڪي. وٽڻ اس ۾ بيهڻ ڪو بابا سولو آ ڇا؟ ساس سهڪائي ٿي وجهي. هي اسان جي نماڻي پيتر ٿي. سائيء جا ٻه ٽي گلاس هنيل اٿئي، تڏهن اسان بي خبر ائين ئي پيا آهيون. ها. پر جمعدار هن ته منهنجو اصل آرام ڦٽائي ڇڏيو. ڇا ٿو چوڻ چاهين؟ ٻول ٻول، اهو لاهه ڪڪڙ وارو آنو. هڪ ڪهاڻي آ، ڳوڙهن هاڻي آ، ساري سماج لئي سبق بڻبيون. هڪ ڪهاڻي.